عزو سلامتنا تقبلوا فنونا بمكتالشو كوبز غوركم تعزبتنا كمية وعلوم لو من كلام شو عتلكاتي تفرقوا معلتم فرانس صدالو هاجراونا هاجراون زياتات حيزلكم قريبا لهم نمكتالكم بغير بسعد مصحاتكم تصنح ميكائيل حرقو فالماق مكانت وتاتو افلم هاجراو معلتي ايفال نكشبو بدرجة هاجرا منو زوبا قونية تذكيرا حريشاو لمعات تسني علي قدر اب مملات قلب عداقاتات زمزقنا بركتو يقبرالو كنفر محبر ممهران زوبا ماكل نلعلي كلتين تسوعنا بالاتو سلطنا وديبو اب زيناتات وصاي اوروبا حورت حدش زوريا اقداب لعل روسيا نموسان أميمو أمير كان يتصلات ندادي إيران إلى ما زقبر حدش يقرأ كم زت ضغط عبيطة أمريكان أرجنتينا ناب نقدون وفرنسا تكورس من كتيما زرزر زينا أبي دك أنسيو تعناوي أكلون سنا أمرهم صعبنا زلوا ودحلهم دتار نموجاد بوجودت كسرح أبنو زواجونيا بستخير الزغري أهجروا معلتي أيفال نكش بوت أو عيد قريبهم نتصاب وكيل رينا إبراهيم علي أبراهيم عند مريم كاروباي شدوش لكاتيت أهجروا معلتي أيفال نكش بوجالن ستيتي كشبو دك أنسيو أبو تشعين سلاسان كوجد زلأتو فاينتن وفرن يدل بزبلتيما بدرجة هجر أمنو زواجونيا تذكيرام أمم محدار زواج شباركا وانا دايركتور كفل محبرة وأقولقلوت أتو فرانكو كبابا أبزهابو مجلسي نقحات حبرة سبب سعبينات قودات اللمدتات بحافشة مرعات تحت عدمن كشبو دك أنسيون دما بفلاي كب مبال تعناون محبرة قطباون سعبيناتون نمكتا أبزكاية سعري نقوح تساتفو حبرة سبن مشارك تأكلاتن أقداس خمزخونا أتحساسيبوم أمينستر عيون محبرة ودحنتن دايركتور جنفر دحنت قلعون سدرابيتن أتو تصفو سلومون بوغونو نايلو معامة تيما نتكساب كلتشعين سلاسان كشبو قوالن ستيت دون مبال بدرجة عالم تأمي مسرح لزولو شوتو زنت أبار أمخانو بمقلات نزن من رقاز نفس وكف زيغا قد أخ قبر كم زقباء قليسوم أواج قطر 250 شمونتن زبار كلتشعين شوعاتن مركز بمقبار كشبو قوالن ستيتن كالوت قودات اللمدتاتن نموقات كسرح مصنحو دروون بدرجة هاجر عسى شوعاتن وزواتات نتأخاب كشبو دك أنتي خمزة أوجاز تقاسات تصفو تمزجيبو نزول عوت بمعقاب نزبلة أوصيت بوهدات كسرح زخاخيروم أما حدار زواج أشباركا أمباسادر محمود علي حوري دما أبتو زواكلتن وزواتات تراي نتأخاب كشبو خمزة أوجا زدما جنا حيال سرح كم زدلز إمت مخانو بمحبار أما حدار تكبابي هاجروان محبرات مرحت هايمونتون كوميتي موجات كشبون بنقحات كنطفو أتحساسيبوم تساتفت أموداتا سعبينات كشبو قالن ستيت بمجنزاب نموجادون دقسن مكلخالن كم سرحو أرجاجيتهم إتي أقاتامي ببهلاون سنتباباون مسنا دقوتات استسنى نيرو شدش لكاتيت أهجراو معلت أيفال نخشبو قالن ستيتي بدرجة زبان نوزبان ون كم تذكرت وكيلات إيرينا حبيرون نابي كالزينا بنسجل حرشاو لمعات السنة علي قدر راب من ملات قلب عراقات زمسكن بركتو يقبرالهم وكيل رينا امانويل تسفاين زدالو تصبصاب ياسين صالح كغربوي اوبريشن زراتن تريتن ايرتراز لمعزلو حرشاو لمعات السنة علي قدر من ملات قلب زيبيتاو عراقات زمسكن بركتو يقبر كم زلو تقليتهم أكاد يسرح تحرشا أتو داويت أبرها أبزهابو حابريتا كما قصلتا نايتي أو وقت خرامات زي كايدو سفي حرشاو لمعات عمت ملو أبسوسان شدشان هكتار أحملتن فرتاتن بملمع الرانشي لمين مانغوسن استفلالي عينتات أحملتن كسابنا بأسمرا كمزل أخن برتعو واقا خمزة كفافلن أرديم كامبو شمانتن كامبو كلتن دل أندي اتي كامبو شمانتن دلنا سقاب 3 هكتار أب شجرتنا كوميدرن أب بربرن دبان زرينا الرئيسي 5 هكتار لنا دباس قاب مانغوس قاب 3 هكتار لنا بوفر يزلو داغا من رجاء زغبر قاب 250 260 قاب 300 كنتال عملت نصعن لمينون كمو قاب 250 بزول تشعن 25 قاب 250 قاب 300 كنتال صعنا لنا داغا
ጎኒ ልምዓት ጀራዲን ኣብ ምርባሕን ምስባሕን ከብትን ጠለበጋዕን ልዑል ጠመተ ከም ዝገብር ዝሓበረ ኣቶ ዳዊት ኣብዚ እዋን እዚ ልዕሊ 100 ከብትን ኣስታት 500 ጠለበጊዕን ከም ዘለዎም ኣብ ዝተፈላለየ ሃገራውን ሃይማኖታውን በዓላት ድማ ንስጋ ዘገልግላ ጥሪት ንትካላት መንግስቲ ከም ዘቕርብ ኣፍሊጡ ከም ጥሪት ዝኣመሰላ እውን ኣብ ዝተፈላለየ ሃይማኖታዊ በዓል ክኾን ከሎ በዓል ፋሲካ ዒድ አልፈጥር ክኾን ከሎውን ካብዚ ተባዕትዮ ሊእና ብዝሓሰረ ዋጋ ንትዕዳጋ ስትምንዎ ዝሓሰረ ዋጋ ምርጋእ ንህዝቢ ይቐርብ ኣብዚ ዓዲ ተበልካውን እዘን ዘለዋና ጥሪት ተራቢሐን ፀባ ስለዘለዎን ፀባው ቢልናውን ዓሊ ግድር ንሓንቲ ሊትሮ 10 ቅርሺ ብሕስር ዋጋ ሓፊስ ማይ ይሕወሶ ገለ ይሕወሶ ንህዝቢ ፀባ ምርጋእ በዚ ከባቢና ከምኡ ንሸይጥ ኣካያዲ ስራሕ ሕርሻዊ ልምዓት ተሰነይ ዓሊ ግድር ኣቶ ዳዊት አብርሃ ኣብ መወዳእታ ሓረስቶት ምስ ዘመናዊ ሕርሻ ምልላይን ንነበርቲ ናይቲ ከባቢ ናይ ስራሕ ዕድላት ምፍጣርን ካብ ቀንዲ ተልእኾኦም ከም ዝኾነ ብምሕባር እቲ መደብ ጽቡቕ ይሳለጥ ከም ዘሎ ኣብሪህም እዚ ፕሮጀክት ብኮርፖሬሽን ዝኽፈላ ብዙሓት ልዕሊ 300 ዝኾና ኣንስቲ ኣለዋና ሙያዊ ዕለታዊ ዝሰርሓ ማለት እዩ ካብኡ ቆወምቲ እውን ኣለውና ኣብዚ ፕሮጀክት ኣብዚ ጀራጅን ማይ ዘስትዩ ዝኩስኩሱ ዝተኽሉ ዝዘርኡ ኣለውና ስራሕ ዘይፈልጣ ነበራ ኣንስቲ ኣብ ገዛ ዝውዕላ ነበራ ኣንስቲ ብዙሕ ፀገም ዝብላ ነበራ ኣንስቲ ኣብዚ ፕሮጀክት ሰሪሐን ዕለታዊ ስራሕ እናሰርሓ መጀመርያ ስራሕ ለሚደን ወፅአን ክሰርሓ ክኢለን ኣሰራርሓ ሞያታት ፈሊጠን ካልኣይ ከኣነ ሰሪሐን ከኣነ ምግበን ከኣልያ መናብረን ክመርሓ ክኢለን ሕጂ ብሰፊሕ ኣብዚ ፕሮጀክት ደቂ ኣንስትዮ ኣለዋ ተባዕትዮ እውን ኣለዉ ኣብ ስራሕ ተሳቲፎም ዘይፈልጡ ልክዕ ሕጂ ኣብ ስራሕ ተሳቲፎም ብዝሓሸ መናብሮኦም ጽቡቕ ይነብሩ ኣለዉ ካብ ሞያውያን ሕርሻ መንእሰይ መሪሕ ፀሃየ በጎኑ ዘተዋሃደ ልምዓት ጀርዲንን ጥሪትን ይካየድ ብምህላው ሸቶ መኣዛዊ መግቢ ንኹሉ ኣብ ኩሉን መስማር ብዝለዓለ ይስራሕ ከም ዘሎ ሓቢሩ ማሕበር መምህራን ኤርትራ ጨንፈር ዞባ ማእከል ካብ 4 ክሳብ 6 ለካቲት ንልዕሊ 270 ኣባላቱ ምድንፋዕ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዘተኮረ ስልጠና ወዲቦም ሓላፊቲ ጨንፈር መምህር ዳንኤል መንግስታው ኣብ ዘስምዑ ቃል እቲ ኣብ ዓውድታት ትምህርቲ ስነቀመም ማለት ኬሚስትሪን ትግርኛን ዘተኮረ ስልጠና ቀንዲ ዕላምኡ መምህራን ዝኽተሉ ኣገባብ ኣመሃህራ ንምእዛን ከም ዝኾነ ሓቢሩ ኣብቲ ስልጠና ካብ ኩለን ናይ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ዝተዋፅኡ 84 መምህራን ስነቀመም ከምኡ ናብ መባእታን ማእከላይ ደረጃ ቋንቋ ትግርኛ ዝምህሩ 188 መምህራን ተሳቲፎም ጸሓፊት ናይቲ ጨንፈር መምህር ሰናይት ዖባ ሚካኤል ቦገና እቲ ስልጠና መቕፀልታ ናይቲ ማሕበር ሞያዊ ዓቕሚ ኣባላት ውክብ ንምባል ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ዝረአ ፀገማት ንምቅላል ንዘካየደ ዘሎ ጻዕሪ ዘጉልሕ ምዃኑ ገሊጻ መደብ ውህለላ ንኡስ ልቓሕን መውል ጨንፈር ዞባ ደቡብ ወፍሪ ርእሰ ማል ምስፋሕ ሓበርቲዑ ክሰርሕ ምዃኑ ኣብ ዝገብሮ ዓመታዊ ገምጋም ገሊጹ ወኪል ሪና ሸዊት ገብረ ብርሃን ብመልክዕ ጸብጻብ ዘዳለቶ ትሕዝቶ ኣሎ ይስዕብ ጨንፈር መውል ዞባ ደቡብ ኣብ ምስፋሕ ወፍሪ ርእሰ ማል ኣበርቲዑ ንኽሰርሕ ተራ ኣመሓደርትን ንኡሳን ዞባታትን መምሕዳራት ከባብን ክዓዝዝ ሓላፍቲ ትካል ኣቶ ትርፈ ገብረ ዮሃንስ ብ5 ለካቲት ኣብ ከተማ መንደፈራ ኣብ ዝተኻየደ ገምጋም ፀዊዑ እዚ 9773 ዓማዊል ዘለዎ ጨንፈር ኣብ 2025 ን2694 ተለቃሕቲ ልዕሊ 36.6 ሚልዮን ናኣፋ ከም ዝዓደለ ከምኡውን ኣብ ዓማዊል ተዘርጊሑ ዝጸንሐ 40 ሚልዮን ናኣፋ ከም ዝኣከበ ብምንጻር ንተራን ኣበርክቶን ሰራሕተኛታት መሻርክቲ ኣካላትን ምምሕዳራት ከባብን ሞጊሱ መውል ተሳታፍነት ህዝቢ ኣብ ፋይናንሳዊ ጽላት ንምዕባይ ዝሰርሕ ዘሎ ትካል እዩ ዝበለ ግዜያዊ ሓላፊ ማእከላይ ቤት ጽሕፈት መውል ኣቶ ታፍላ ኣስሞሮም ብግድኡ ኣብቲ ዞባ ውፅኢታዊ ስራሕ ከም እተሰላሰለ እንተኾነ ብዙሕ ዝተርፍ ከም ዘሎ ብምጥቃስ ዝዕደል ልቓሕ ኣብ ዘይመዓልኡ ከይውዕል ዕቱብ ክትትል ክግበር ኣዘኻኺሩ ኣመሓዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሃብቲ ኣብ ተስፋ ጽዮን ኣብ ዘስምዖ መዛዘም ቃል እቲ ትካል ኣብ ንጥፈታቱ ዓይነታዊ ለውጢ የርኢ ከም ዘሎ ብምጥቃስ ምምሕዳር ዞባ ዘጋጥሙ ብድሆታት ንምፍታሕ ከም ዝጽዕር ኣረጋጊጹ ኣብ መወዳእታ ግዚኡ ዝሓለፈ ልቓሕ ምምላስ ዝዕደል መጠን ልቓሕ ምዕባይ ዓዳውያን ባንክታት ምስሳንን ምዕቃብን ከምኡውን ስጡም ዝምድና ምስ መሻርክቲ ምፍጣር ገለ ካብ ቀንዲ መደባት ስራሕ 2026 ምዃኖም ተገሊጹ ብሰንኪ ሕፅረት ገንዘብ ካብ ኣፍራይነት ዝበኩር ዜጋ ክህሉ የብሉን ብዝብል ቴማ ኣብ 1996 ኣብ ትሕቲ ጽላል ምምሕዳር ዞባ ደቡብ ካብ 2002 ድማ ኣብ ትሕቲ ጽላል ሃገራዊ ልምዓት ዝነጥፍ ዘሎ መንግስታዊ ፋይናንሳዊ ትካል መውል 3 ጨናፍርን 155 ዓዳውያን ባንክታትን ኣለዎ
ምምሕዳር ከተማ ናቕፋ ህዝቢ ኣብ ዝዕድጎም ሃለኽቲ ነገራት ጥንቃቐ ክገብር ዝፅውዕ ርክብ ኣካይዶም ሓላፊ ልምዓት ከተማ አቶ ኢብራሂም መሐመድ ዓሊ ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ናይ ተጠቃምነት ግዚኡ ዝሓለፈ ሃለኽቲ ኣብ ጥዕና ዘስዕቦ ሃስያ ከቢድ ስለ ዝኾነ ነበርቲ ንዝዕድጎ ንብረት ዕለቱ ከረጋግፁ ትካላት ድማ ናይ ተጠቃምነት ግዚኡ ንዝሓለፈ ከወግድዋ ዘኻኺሩ ብዘይካዚ አቶ ኢብራሂም ህዝቢ ካብ ተጠቃምነት ፌስታልን ካልእ ከባቢ ዝብክል ነገራትን ክቁጠብ ብምትሕሳብ ስጉምቲ ምውሳድ ከም ዝቕፅል ኣረድዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስሒቡ ዝቕርብ ዜናታት ሃገራት ወፃኢ ክኾኑ ምክታልኩም ክትቅፅሉ ደግመ ብቕብሪ ዕድም ዜናዊ መሰናዶ ኤርቲቪ ናቐፅለ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወፃኢ ኤውሮጳ ሕብረት ትማሊ 6 ለካቲት ሓድሽ ዙርያ እገዳ ብልዕሊ ሩስያ ንምውሳን ኣሚሙ እዚ ተኣሚሙ ዘሎ መበል 20 ምዃኑ ዝተገልጸ እገዳ ብቐንዱ ንጽላታት ጸዓትን ፋይናንስን ሩስያ ዒላማ ዝገበረ ከም ዝኾነ ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ኡርሱላ ቮንደር ሌየን ሓቢራ ከም ኣካል ናይ ዝእማመ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ምምልላስ ነዳዲ ዝነጥፋ 43 መራኽብን 20 ባንክታትን ሩስያ ንምእጋድ መደብ ከም ዘለዎ ተሓቢሩ እዚ ሓድሽ እማመ ብ27 ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረት ኣብ ቀረባ ግዜ ከም ዝጸድቕ እዩ ዝግለጽ ዘሎ ኩናት ዩክሬን ቅድሚ 4 ዓመታት ልክዕ ኣብ ዝወርሒ እዚ ለካቲት ካብ ዝጅምር ኤውሮጳ ሕብረት ንጽላታት ጸዓትን ፋይናንስን ቴክኖሎጂን ሩስያ ዒላማ ዝገበረ 19 ዙርያታት እገዳ ከም ዘጽደቐ ጸብጻባት ይሕብሩ እቲ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ብዘጽደቑ እገዳታት ትሪልዮናት ዶላር ዝግመት ቁጠባዊ ክሳራታት ከም ዘጋጠሞ እዩ ዝግለጽ ኣሜሪካ ንጽላት ነዳዲ ኢራን ዒላማ ዝገበረ ሓድሽ እገዳ ከም ዘጽደቐት ኣፍሊጣ እዚ ሓድሽ ጉምቲ ኣብ ምጉዓዝን መሸጣን ፍርያት ነዳዲ ኢራን ዝነጥፋ 15 ትካላትን 2 ውልቀ ሰባትን ዘጠቓልል ኮይኑ ዝተኣገዱ ወገናት ምስ ትካላት ኣሜሪካ ንግዳዊ ንጥፈታት ከየካይዱ ዝዓግትን ንዋዮም ዘደስክልን ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ኣፍሊጡ ኣሎ ኣሜሪካ ነዚ ሓድሽ እገዳ ኣብ ልዕሊ ኢራን ተጽድቕ ዘላ ብመንጎ ክልቲአን ሃገራት ኣብ ከተማ መስቀጥ ዑማን ዝተኻየደ ዘይቀጥታዊ ዝርብ ድሕሪ ምዝዛም እዩ ኣሜሪካ ብልዕሊ ኢራን እገዳ ከተጽድቕ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ጸብጻባት እቲ ስጉምቲ ኣብ ልዕሊ ቁጠባት ሃገር ኣሉታዊ ሳዕብናት ይኽትል ከም ዘሎ የረዱ ብዘይካዚ እቲ እገዳ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተኸሲቱ ዘሎ ወጥሪ ንምህዳር ንዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ጻዕሪ ብኣሉታ ዝጸሉ ከም ዝኾነ እዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ዝሕብሩ ኣሜሪካን ኣርጀንቲናን ትማሊ 6 ለካቲት ኣብ ንግድን ወፍርን ዘተኮረ ስምዕ ከቲመን እቲ ስምዕ ብወኪል ጸሓፊ ንግዲ ኣሜሪካ ጄሚሰን ግሪርን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣርጀንቲና ፓብሎ ኮሬኖን ኣብ ከተማ ዋሽንግተን እዩ ተኸቲሙ እቲ ስምዕ ኣብ ምውሓስ ሰንሰለት ቀረብ ብርቂ ማዕድናት ከምኡውን ምስፋሕ ክልታዊ ንግዳዊ ምልዋጥ ብሓፈሻ ስጋ ከብትን ፍርያት ሕርሻን ድማ ብቐንዱ ዘተኮረ እዩ ብዘይካዚ ከም ኣካል ናይቲ ስምዕ ክልቲአን ሃገራት ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ሓድሕድን ወሲነንኦ ዝጸንሓ ተወሳኺ ቀረጽ ከም ዘወግዳ ተፈሊጡ ኣሎ እዚ ስምዕ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዘሎ ኣብ ንጹር ሕግታት ኣህጉራዊ ንግዲ ዝተመርኮሰ ስትራቴጂካዊ ዝምድና ዘደልድል ምዃኑ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ኣርጀንቲና ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣርጀንቲና ፓብሎ ኩርኖ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሑ ጽሑፍ እቲ ስምዕ ንተባጻሕነት ፍርያት ኣርጀንቲና ናብ ዕዳጋታት ኣሜሪካ ዘስፍሕ ወፍሪ ዘተባብዕን ዕድል ስራሕ ዝፈጥርን ከም ዝኾነ ገሊጾ ይኹን እምበር እቲ ስምዕ ተግባራዊ ንክኸውን ብኮንግረስ ኣርጀንቲና ክጸድቕ ኣለዎ ፈረንሳን ካናዳን ትማሊ 6 ለካቲት ኣብ ደሴት ግሪንላንድ ብወግዒ ቤት ጽሕፈት ቆንስል ከፊተን እቲ ስጉምቲ ኣብቲ ስትራቴጂያዊ ኣገዳስነት ዘለዎ ዞባ ኣርክቲክ ህላዊ ሃገራቶም ንምርጋጽን ልኡላውነትን ግዝኣታዊ ሓድነትን ደሴት ግሪንላንድ ንምድጋፍን ዝዓለመ ከም ዝኾነ ሰበስልጣን ክልቲአን ሃገራት ኣፍሊጦም በዚ ድማ ፈረንሳን ካናዳን ካብተን ኣብ ደሴት ግሪንላንድ ቀዋሚ ዲፕሎማስያዊ ህላወ ዘለዎን ውሑዳት ሃገራት ክኾና በቂዐን ኣለዋ እዚ ምዕባለታት እዚ ዝኽሰት ዘሎ ፕሬዚደንት ትራምፕ ኣሜሪካ ንደሴት ግሪንላንድ ንጸጥታውን ናይ ምክልኻልን ረብሓታታ ከም እትደልያን ንምውናና ብዝለዓለ ከም ትሰርሕን ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን እዩ ይኹን እምበር ፈረንሳን ካናዳን ዝርከበን ሓያሎ ሃገራት ምዕራብ ነቲ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነታ ደሴት ኣብ ትሕቲ ግዝኣት ኣሜሪካ ክትኣቱ ንዝገብሮ ዘሎ ምንቅስቓሳት ክቃወሞ ጸኒሐን ኣለዋ ኣሜሪካን ኣይስላንድን ኣብ ደሴት ግሪንላንድ ቀዋሚ ዲፕሎማስያዊ ተልእኾ ዝጸንሐን እንኮ ሃገራት እየን
أمريكا روسيا سرع وتهدراو ناي ممخخار مسرح داغما كجمرات السمامعين إذ سمع استبصح على سم ذكرتين هاجرات غونغونتي بربعتن حمشن لكاتيت أب حبرات إمارات عرب زت خير سلوساو زت أب قدا يوكرين أب زكايرو زربي إتي سمع أكال نايتي أمريكا روسيا زمدن نممحياش زكايرو زلوا دبلوماسياو نتفتات كوينو كاب زمت قربا غيزي أب منغول على سم زمكلخال سرع ركبات كاير زخليو وتهدراو ركبات كلتين هاجرات كاب كلتين عشران حدن تقاريصو كم تصنح صابات يردوم أمريكا روسيان متن زونو بزح نكلساوي رئيس كينات نمدرات كما عصوتو 5 عامتا زختمو وعل ب5 لكاتيت كم زبقع زفلت كوينو زي تبصح زلو تهدراوي ناي ممخخار سمع نتوعل منوحو زرب ككايدا بايتا كم زطاطح يمت كلتين هاجرات نبزحي زونو نكلساوي رئيس كينات ناب حرشان 500 كدرتان نكلساوي حبريتا كلوا وطان اب 2010 كم تسمعوا يفلط أمريكان إيران أب موغن تفتير زلو وطرن مهدات مال شدش لكاتي تاب عمان زي كتاو زربا كايدن اتي زربا بزي ناي فلما مدرخو مسرتاو فتح كم تتصويت زي قبرو لكان تغنى نتوساخ ركبات بايتا كم زتاتح غنا منستر قدات وطاي عمان حبيرو إيران أب زركب منستر قدات وطاي عباس عراقدي زتمرحي قجلك كتساتفن كلا أمريكا دما بفولي لوغ بريزيدنت ترامب ستيف ويتكوف بزتمرحي لوغ توكيلا اتركب كغطل مخانو منستر عباس عراقي دحر تزرب ابزهابو مغلصي حبيرو زررب أمريكان إيرانن اب غداي نكلساوي مربات إيران كمون غدا أمريكا كزتيا بايتا كتاتح كم زغلي زمت متفنان أمريكان إيرانن ناب زغفه درجو عريقو بمهلاو اتي دبلوماسياو ركب اوانو كم زغونه يتقاس أب باكستان تمال شدش لكاتي بزتغير رئيس قتلتاو متقعت بوحرو 37 تقتلوا بتي أب رئيس كتما إسلام آباد أب زركب مسجد زتفصم متقعتي روسيا زركبهم لعلي 100 قتلوا بمهلاو قطر موتات كوسخ كم زغل قمت سمز تصتالو اتي فصام دحر 2008 نابتا كتما كاب زتغير متقعتات اتزعبي سباو كسارا زورده كوينلو نايت متقعتي حلافنا زوسد أكال زاغيد يلن أبز حلفة قربا معلتات أباو راجع بولوچستان ناي باكستان بستفصم شبراو متقعتي لعلي 277 كم تقتلوا زذكريون إندونيسيان أستراليا نابصتا زتوكره كلتاو سمع تفراريمان اتي تمال شدش لكاتي تاب مونغو مرحت كلتين هاجرات اب كتما جاكرتا زتختم سممع صطاوي حبريتا كلوا وطان وتهدراو لممد كايدان زتقالليو بزيكازي حانتين مستتقعتا كاليتي ناي دغف سغونت كتوسد زخل مخانو ون تغليصلهم اتي سممع كاب مفارق ناي زعمت تغباراوي كم زخون يمت أستراليا إندونيسيا نابش 1995 زغتمو صطاو سمع بش 1999 كم زفرسه صبصابات يردوم نموداتا زيناو اب هندي اب زي حقاو معدن كسل زقاطم حرغا نوتغي بوحري 17 كم زمتو تقاليحوم بتي اب سميناو مبرا هندي زتخست حرغا زاغيد قطروم زي تنصر حيالو سبات تدبيون كله كم زغلو سمز هندي اميتو مالو تنكت حرغان مفلاط مرمراي كاير كم زلو زغلصوتم سمزي ابتي كبابي عدنا كي كاد كاب 2014 كم تخلكله افريطوم اب سميناو مبرا هندي اب زي حقاو معدنيታት بزقاطم حرغاتات عمتاوي أمايت سبات كم زموتو صبصابات يردوم زينا نمزام قندنا طتاتو كدملكم أهجراو معلتي آيفال نكشبو بدرجة هجر ابنو زوبا غوني تذكراو حرشاو لمعات تسني علي قدر اب مملات طلب عدقاتا زمسكن ابركتو يغبرالو چنفر محبر ممهران زوبا ماكن لعلي 270 ابلاتو سلطنا وديبو اب زيناتات وصاي اوروبا حورت حدش زوريا قداب لعل روسيا نموسان اميمو
أمريكا نصلات ندادي إيران علامة زقبر حدش قدا كم زصدقت أفريقيا أمريكا أرجنتينا ناب نقدن وفرنزاتو كورس تتيما زوركم تعزبتن لو مغتر استدالو زينا ومسنادو أبزي في تسابزلن كتالكم مازين مسكم استوركم مربع فيتي بحركوكم بوغنكم السلام